السلام عليكم ورحمه الله وبركاته داول ملكس ادوك جوتو كسر الكورسن في بي عشان كان ما تحقق قانون وحلو يغن لوجيكال اوبريتورز وي ايوان كفهم اوبريتورز هو قليل هو اصول منه لوجيكال هو عقل منه وي بروجرام كان ما انت وي ما العقل عملك رجع منه وي هو قليل عقل منه وي وارك دونا وي براتك اصل سمينا منه كو عن سمينا غير بير منه ام هو ده منه وي ام ده وي وعن سمينا بروجرام way username iyo password noqonayna macna way ninka aan ku soo marka waxaan magac aan username ma dhaw af Soomaali ah adeegsanaa maas magac duqan ku username ku dhana way aniga af Soomaali ah badan adeegsaa si madama dadka wax baray in dad Soomaali ah taas u isticmaalana string galay markaas ehey markaas nothing alle macna deema ibar noo soo shwaaleena way kadibna variable kala noo soo macna mid labaad way maasa password min aad nasa maasa macna way variable password aniga waxaan leena barsalad ila macna way number 3 kadib way integer alle asina integer way asnu alle nothing qiima 0 hanusi hayna way kadib way amran bixna username ka leenahay fadlan gali username ka ama magaca ciwaan ka dhimna way console dot write line ayalle way kadib way علينا فضلا قلي مقع عنوان كذا way كدبنا way ما يسلك شوية سمين مركو علينا بعد سوق يسلك حنوش بتاع راح نورق وصو شغل منه way حنوش بتاع console way فريق يسلك يغن console مقع سنوز فريق يسلك يغن مقع نوصو علينا منه dot read line way raacin aalam bracket bracket way kadib hadan waxa leenahay amar kala bixinna hadan way kana soo koobiyay sana si waqtiga uu baaqan sadmina way koobiya anale bas yaa halkan anale fadlan gali number sirad kaada mina sirad kaada number 3 kaada way kana hadana koob soo leeyna si waqti aan u baaqan sadu way enter ayaan leeyahay kidin magac ayaa ka bedelay marka way waxa leeyahay meeshaas ay way kidin waasna smina hada way user name kama qofka isticmaalaa waxaan ogolaanay inuu soo gelsho magaca ciwaankiisa iyo number 3 kiisa macna wi halaas ka dambay halaas if waxaan hore u soo baran macna way magaca ayaa leemkaas way hadduu soo gelsho leenahay way meher maxamed hadduu soo gelsho way user magaca hadduu soo gelsho halkaan uu socona fursad haddana waxa qorina or way waxa ugtii facebook waxa ku soo geli kartaa magaca user name ka ama number ka ku sameysatay way in username kaad mana labada waxa soo gali kartaa saas amalana program kan ka dhigana marka daaro marka laba username ku soo gala daarna xalena maxamed ku soo gal or alaan jidu way wa high language mana http way or aadi oo qorana mana ama waxa la wax soo gali kartaa magac ee ama xalena username kala loo yaqaan jayte wa magaci mana maxamed jayte la yaqaan anay way laba username mid kaarta ku soo galaan mana way enter ale marka kadibna console dot way headline mujizun way marka qof markoo labas iyo mid kor ugu soo gali kara mana waxa leenahay qof markoo oo soo gali sax soo gasho fadlan ay soo dhow ayaa leen markaasna waxa raacsan calaamadan iyo macna way taagan calaamada suuxil macna wixii qofka uu soo gelisay magaci uu soo gelisay markaas calaamada variable kaas magac wixii qofkaas uu soo gelisay oo mug way noogeli la macna calaamada suuxil kaanta join macna kidin qofkii username wuxuu magaciisa uu soo gelisay ayuu halkaas soo dhigaa macna saarku doona way inta space aan bahr way hada safe la hadwa wa tijamina macna way start la balaso
وجود يا صمح فضلا جلي مقع عنوان كادر انا وي محمد اما جت كارون قلنا انا هذا حلال محمد يقول وجود من انت راله بس ودك تقول لي ودي دونا وي ان كي وحان كتغي كونسول دوت ريد لاين كي كتغي منا شاشه داس مزو يسجو كونسول دوت وي سيف ده بس كوي لما سمعنا لكن وحان سمعنا كليا مقع منا وي جيت على مكان وي بس ويت فلان بس ويت كبير ولما سمعنا سينا وحلا سجلا منا سود وو جيت وجدنا من جدو جيتي انت قلش انت على صوري من جدو جيتي انت قلش ايا وحلا صوري انت على صوري منا وي سود وو جيت من جدو عمانكي مدام انصح وي وي هذا مركا وحارو هذا انا بس ويت كسمي منا بس ويت كبس ايرما عوان كد واس لو انه قبل واركت منا وي هلكس وحلا بركات ايا لدي مراكز كل كسر منه جدا كلنا سي أنا بسويت كل شيء منه ما دام أنا لب العوان وأقبله مقح محمد أما جيت وأقبله هذا نحله أنا يو تاني منه أنا حاول يو تاني وي and وهاي language إني شغل في بي منه أنا لسكو قرأ منه وي ومبين على مو حسوب بين منه وي كده من هالكلام حسوب قلنا number three كي أطلع إيك هذا وي هو لب صدق أفر شن منه على أصلك إيه وسكو فاضي سنة وي أفك يوزر منك دوسو قلش محمد أما جايته دوسو قلش ينا برسلت أفرشان دوسو قلش وعلى برقرام كنحو أقل أنا مكاس إنو استعمال كان عنه ديوسو وإلس أنت قشان عنه وي إلس أي إلس مجددو كونسول دوت رايت لاين أجدي وي كونسول دوت رايت لاين وي لغوما علينا مرك لغوما وي لغوما اقولو ان استعمالشو برنامج كان علينا صوبت قف كو سوق دي سوما برنامج كان دي قف كو سوق شو لباس عوان اما نمبر 3 كسو حنا دوسو غشو حله لو مو اوغلو ان استعمالش برنامج كان لي منا وي انا ارغب منك وي سيف انا هنا انقل ستارت لي منا او جديد فضل انقل مقعد انقلنا محمد انت الله وحله بس تقول هو لو 3 4 شن ايونو منا انت او جديد عليه سو دو محمد محمد انت سو قلت اي هذا انت بوكنا منه كلنا سو دو محمد منه وي وجيد منه وي هذا انا وحنا تجاوبنا يوزر لوان منه وي وي هذا انا ستارت الى فيرد انا وي جيت اي هذا انا قلنا وي 1 2 3 4 5 اي لا منه انتر سو دو جيت مجدو ماشي هذا انت سوق انت لا صدق انا وجد منه وي برنامج انه شغال وجد منه كبر الله دان قلدو يوزر نيم دان قلدو كبر اما بسيط وي يوزر نيم كان قلدو بالالا فيرس ايوه اني يوزر نيم كان اما مقع ايوانكي وحان غديق عبدي كل واقلد صوما بسيط واسك صحه قول لو صدق عفشن وي قول لو صدق عفشن يلاه لو ما اقول ان استعمالش برنامج كان جديد ولا صدق صوبته هو قلدي يوزر نيم وقلمنا بس ويت كدو قلدن ولا مدمنا وهي عشان كان انا اد فانتنا فلعنا كلي واحد وين لبا اربس انا اوقف اور او اه اور اما اي وتنت معنا لبا عباد كانت استعمال كتو معنا اور حواي كان اي كسوق لك اما كان كسوق لك معنا وبروجرام كان عقلي يوش كان جديد بروجرام كان عقلي يوش سبت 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 لوجيكال اوبريتور سبت سبت معنا سبت بروجرام كان ما انت عقلي يوش وحبوك السوق كلام معنا وهي مثلا انا حواي كلي ايد واكل دورش معنا وي كل دورش ما بي اذا متكلي سوق معنا يو لمبر سيت كاس بسوا معنا من لو ما جروا معنا وي انا فانتنا فلا لكن اور حواي كان اما كان الاختيار لا معنا لكن انا يو معنا كان انا ليس امكان اجلس بسلا لكن اور حواي كان اديك سؤال اديك كان اديك سنت معنا وي اما اي وتنت اور اما وي كان اما وي واكس معنا وكان مركب بروجرام كان مدام عقلي ايش اما انت حق السوق يكرو وي وهل كاس اسمع معنا
لوجيكال اوبريتي سوفت وير لوجو بحشمله عاش كان انا فانتين ايا فيلم انا ادنا اقرا عزتين عاش كان عاش كنت صوري ما دون سيدي انا بتقليو. والسلام عليكم ورحمه الله وبركاته.